بلوچستان ءِ شہر تربت ءِ زیبائی ءَ برجاہ دارگ ءِ واستہ چیف آفیسر تربت افضل شہزادہ بلوچ ءِ نگرانی ءَ میونسپل کارپوریشن تربت ءِ نیمگ ءَ تربت بازار ءِ دگانی صفائی ءُ درچکانی پہریزگ ءِ جہد برجاہ دارگ بوتگ۔ چیف آفیسر ءُ ایڈمنسٹریٹر افزل شہزادہ ءَ اے بابت ءَ گوشت۔ ما ہمائی شروع چہ اتکیں، مئے جہد ہمیش کہ مئے شہریں، یک بنتگیں شہرے، جوڑ بیتگیں شہرے۔ اے مئے شہر ءَ ما چون ایشی مینٹین بکنیں، بداریں۔ اور مئے لوکل گورنمنٹ ءِ کوشش ہمیش انت، نوکیں منسٹر مئے گوہرام بگٹی صاحب ءِ انسٹرکشن پدا ما کاروائی شروع کتا پوریں شہر ءِ صحت صفائی ءِ، اور ما روڈ صفا کنگا ایں، ما باقی دگہ اسٹریٹ آں اور شہر ءِ دگہ ہر جاگہ ہستاں، صحت صفائی ءِ کار ہستاں، ما کوشش کنگا ایں کہ ہم بہتر بکنیں۔ ہمینچو کمی پیسر بیتا، ایشاں کمی دور بکنیں۔ انشاءاللہ ہمینچو مئے کم از کم اسٹاف ءَ گوں ہمینچو مئے لمیٹڈ ریسورسز ہستاں، ہمایان گوں ما کوشش کنیں کہ شہر ءَ شر بکنیں اور خوبصورت بکنیں انشاءاللہ۔ بازار ءِ دگانی صفائی ءِ ہوری ءَ دمک ءُ میتگانی صفائی ءِ حوالہ ءَ آئی ءَ گوشت۔ سٹی ءِ باقی ہما کہ میتگانی حوالہ ءَ ہرچی ہستیں مئے کمپلینٹ سیل ہستیں ما جوڑ کتا۔ کمپلینٹ سیل ءَ مخلوق بیت وتی کمپلینٹ سیل ءَ ہمود رجسٹر، وتی کمپلین رجسٹر بکن، ما تاکہ اے کمپلین ءَ بزوریں برویں کارا شر بکنیں۔ بچار شہر مزن ایں، مئے اسٹاف کم ایں، یک روچ توکا کمپلین کن، یک روچ توکا کار نہ بی، دومی روچ توکا، سیمی روچ توکا انشاءاللہ اے کار مئے کوشش ہمیش بیت ایں۔ باقاعدہ یک رجسٹر است، رجسٹر توکا کمپلین بی، کمپلین توکا ما کوشش کنیں کمپلین ریزالو بکنیں، ہمینچو جلدی بی کمپلین ریزالو بکنیں۔ الحمدللہ مئے کار بیگا ایں، شری وڑے بیگا ایں، دگہ کچھ کمپلین مزنیں نہ آئیگا، ہرچ کمپلین آئیگا ریزالو بیگا ٹائملی۔ تربت بازار ءِ دگانی نیام ءُ لمباں کشتگی درچک بازار ءُ دگ خوبصورت کتگ انت، بلے آپ دیگ ءِ نظام گہتر کنگ لوٹیت۔ درچکانی حوالہ ءَ چیف آفیسر ءَ گوشت۔ ایشاں ما یک اسٹاف ءَ پرماتگ، یک ٹاسک دیگ بوتیں، آ وتی گوں فل کمٹمنٹ گوں ما ایشاں وتی درچک داشتگ۔ 52، 54 ڈگری سینٹی گریڈ تربت وڑیں جاگہے درچک اکثر مرنت ایں دا، بلے ما الحمدللہ ہمے وتی اسٹرگل ءَ، وتی اسٹاف اسٹرگل ءَ شیں، ما وتی درچک داشتگ۔ مرچی جولائی ماہ ایں کہ جون جولائی انگت تک سرسبز الحمدللہ۔ تربت ءَ کوویڈ 19 ءِ ہوری ءَ ڈینگی ءِ نادراہی ہم شنگ ءُ تالان بوتگ۔ اے حوالہ ءَ بازیں لوگ ءُ میتگاں اسپرے کنگ بوتگ۔ چیف آفیسر افضل شہزادہ ءَ اے بابت ءَ ہم گوشت۔ ڈینگی ادا آؤٹ بریک واقعی بوتگ ءَ تقریباً دو سے ماہ پیش، انی کمو کہ من خیال ءَ کیسز کم آں۔ ما وتی ہما کہ اسپرے مئے ذمہ داری ٹاسک دیگ بیتا، ما اسپرے پوریں علاقے ءَ الحمدللہ کنائینتا شریں وڑی ءَ۔ اور اسپرے انی الحمدللہ باز تعداد اے استیں ڈینگی ءِ کیسز باز کم آئیگا۔ تربت بازار ءِ زیبائی ءِ واستہ درچکانی آپ دیگ ءُ اسٹریٹ لائٹانی چالو کنگ ءِ دائمی توجیل المی انت تاکہ تربت بازار ءِ زیبائی انچوش برجاہ بہ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔